alaikum, granu katsun ko za arjenias ali moman avta sugore arjenias ali moman official. Bilkul janab singa ta usta pata munga hari twar ta usta da video sharikom munga chita usta pa tera video ki wili chara munga mukabile shoro kade da pa ga mukabile ki musara atakasan chikam ne next round to hoti pa ga ki bia shpag hoti wo us salur pa ti shu no ba ka da jit jide avar sar mina jan discuss ki asi de tur jamu ki de tur jamu ki ta da sarkari ji mahkam da se ne mera bani khushal us granu mina wali to چل دی کنا چمو فیس کے خبر کڑے و قربان چیر موبا ووٹنگ کی گئی انشاءاللہ اتک سان راؤنڈ شروع کرو بش پک شروع سلو نیکسٹ راؤنڈ تو وتل انشاءاللہ پنیش کے بعد دو وزی دو دو فائنل تو وزی فائنل کو وینر راضی ہو چھ وینر راش انشاءاللہ تو چھ موبا سرپرائز گفٹ اور کو مجھ کو گفٹ تو ملو شکر انشاءاللہ بیا خو مزی مزی او بیا خو مزی داس چل دی چھ بیا پروگرام میں کر دی دین جے فیڈ میں نہیں راضی کم شو وینر راش او دمون ڈیوٹی افسر سے منسر مشکا سے چلے دری پورا لاستے راشا کنا اگوی یارو ویزو اینن چیلے خبر اینا کو مانگا تا جوڑزان بدرنگ بزان کاری بس ہاں ننے بزان بوتی نہیں والی میک اپ بیک بینے کڑے رام بیگ بالر لکسر زیگ نو مدلار بلس بینے اینن بیگ بالر رتلے نو جل دارا شی مخی پا مخی کریم کاری گیا مجمور خبر بسانو پا مخی نو حالات واقعی دی نن مم سر چیدے وینر راگلے خجی نن مم سر وینر اکرا علی رالا حسنین راگی اور بلان ارمان راگی موبائل دخدے دے غرنے گرانے اور روز الافریدی را لا اور سرچ دی بل سو خجیو کس بلم نه را نه هیر شو لیس مون سره دی غل تپروت ان شاء الله نیکسٹ انڈے بیا دا سیو ویڈیو شر کو تراغه دم په لیډرز پر خاطر بار خوشحال اوسین نیاز علی مومن په خپل دعاګانو کې یاد ساتي ارجنیاز مومن چینل ضرور سبسکرایب کړئ دلویلا پاما